گؤرورسن، جعبه‌یی بیلمیردی. جعبه‌یی بیلدیردیم ده. من آخر سؤزومو جعبه‌یه دئیه. آدام گرک دوز دانیشا، باخ. بیلدیگین آدام گرک دوز دانیشا. آخر سؤزومو دئیه. چای یوخ، تیرنزه اوخشویور ائله. گؤردون، دئدیم، دئدی، اوخشویوردو. دئمه‌یه‌سن جعبه. ائیواه. تیرنزه اوخشویوردو، هه. صد درصد تیرنزدیر ائله. من سفره‌خانادان گؤرموشدوم، هه، بابا. یا دهکده وار، سفره‌خانا. اورا گئدردیک، اورادا اوخویاردیق. یامان چالاک. زاکاز وئرمیشم. هه، بابا، او قدر زاکاز وئرمیشم. یامان چالار. حبیبله اوخوموشام بیر یئرده. جعبه، حبیبله دؤورانیمیز واردی. بیر شئی ده، اوچ شئی ده بوندان قاباق چکدیم لایویما. من ایندی اؤزو وطن دئییر کی، بیر دؤوو گل. آ، جعبه دئییرسن کی، بیر دؤوو گل. ایندی اونا دا دئییم کی، بیر دؤوو گل، سلطانلا ائله دانیشیر. هانی گتیرسن اوسته. هله قوی بیر دؤوو گلسین، سونرا گتیریم. ایندی گتیرسم اوزو آچیلیر. ایندی گتیرسم دئییم، بیر آی بالا جعبه، سمیرا گلدی اوسته. چونکی ایندی بیر داها ادب اولمایا سلام وئرسین منه. هه؟ ایندی بیر داها منه سلام وئرمه‌دی. من ده چوخ کینه‌لی آدامام. آبی، بیر دنه الدن قوی، سمیرانین اوره‌یی سینیب سندن. یو، نئینییم الدن قویدو؟ هئچ سیچسا دا ائینیمه ده. هه، حبیب، نه وار سمیرا؟ بیر داها گیردین سلام وئرمه‌دین ده. یازدین سلام حبیبیم، جعبه، بیار بالا. من بورادا هر کیم کامنت یازیر، مغزیمده حک اولور. آمما آدام بو گؤزل خانیما سلام وئرمز، بو گؤزل خانیمین اوره‌یی سیندیرار. دئنه، دئنه، لیاقتین یئره‌ده قالسین، بویوو یئره سوخما. امینه، من گئدیرم ایشه. سونرا دانیشاریق دا. ووروم دوشه‌سن. گئدیرم. ها، سمیرا، عشق من، سن اؤلمه‌یه‌سن، حبیب. حبیب، دوغرودان سمیرا عشق تو، کئفون. حبیب کیمی ها؟ کلک گلسن، ها؟ اولده گیردین، دئدین سلام، جعبه. عیسی، سندن دئییرم، بالا. عیسی، سن قلبیسن، اولای نه سؤزدور؟ سن سلام وئرمه‌سن، من اؤزوم سنه سلام وئریم. من او فالوور کی، واقعاً اورکدن گلیب منه سلام وئریب، من بیلیرم او منی اورکدن سؤیوبدور. من او آدام کی، سورو دانیشیر، او دا بیلیرم. یالاندان دانیشان. من یالانچیلیق خوشوم گلمز. سعیده گلسه ده، دوت ائله خیر و دئسه گتیر. لایو سعیده‌ندیر منیم ده. من لایو قویورام کی، بیر گله، دئیه، گوله، دانیشا. درد اوت اولسا، سؤز اولسا، هر نمنه‌سی اولسا. بلی، دا، او دقیقه کی، منیم لایویمدا 25 نفر اولاندا حبیب کی‌یه سلام وئرمه‌یه، ایندی 80 نفر اولاندا دئیه‌جک، گتیرمه اوست، یوخ، من گتیرمیر. من او ویو مسئله‌ده. چون من 3K ویولار گؤرموشم، 5K ویو گؤرموشم. ایندی گؤردون، جعبه گلدی، اؤزو دئییر، «گت اوسته»، بوردوم، گتدیم. من هئچ دئمیرم، اونون ویوسو چوخدور، قوی گلسین، فلان کسین ویوسو چوخدور، اونونلا دانیشیم، یوخ. من اؤزوم تک لایو قویورام. تک لایو قویورام، اوتورورام، دانیشارام، دئیه‌رم، گوللم. حالیم اولماز، آغلارام دقیقه‌سینده اؤز لایویمدا. دلخوشلوغوم اولسا، گلن فالوورلریمله دانیشارام. من سؤیمه‌رم کی، بو گون پیس او ایفاده‌یه ویو، فالوور توتاسان. پیس او ایفاده‌سی یوخدور فالوور. سلام، سلام. قوجا او نییه گولور؟ تشریف بویورون ائشییه. من ده تشریف بویورون ائشییه. چوخ ممنون. بیکی محترم. یوخ، بو اولای نه سؤزدور؟ ویو، او بیر شئیلر، باخ بورا. دئییر کی، من همیشه لایویمدا فالوورلریمه ده دئمیشم. دئییر، به عشق و هوس نناز که به تبی بنده، به مال و منال نناز به شبی بنده. ویو دئییر، نه فالووردی، دونیا مالیدی، هامیسی شهرتدن اؤتوردولر بو. بیر ده ویو آداما نیازدیر کی. بیر مثلا، دعوه خراباتی کیمی گئدیر، نمنه‌دیر؟ سن ده من دئییم. تبلیغه. من هئچ تبلیغه نیازیم یوخ. بو، من بیر 350 نفر، بیر K، 350 نفر بلاک ائله‌میشم. ایندی بورادا دؤرد نفر یئنه بلاک ائله‌دیم. ائله بیر ده وورورام اوستدن باخیرام. گؤروم فیک کیم وار، آتام ائشییه. اضافه دانیشان کیم اولسا آتارام ائشییه. فالوور آدامدان اؤتوردو کی، مثلا، پوز وئریر، یا پول قازانیر. اوندان اؤتوردو. مندن اؤتوردو، هئچ. من بیر دانا لایوی بیر دانا قویورام اونون اوچون. دلخوشلوغومدان اؤتور. جنبه، مثلا، فانیم وار لایویمدا. دئیم، گولم، اوخویام. بیری گله اوسته اوخویا. سحر باجی، حالت روحونان. باخسین دا، چوخ آدام ایندی حالت روحوناندیر. سحر باجی اؤتور، ایندی ناهار باجی حالت روحونان باخیر. اؤتور بابا، فیکیر وئرمه. منه بای بای ائله‌دی، اونو جان دا اورادا اوستدن ها وورور، دستکاندادیر. بیلمیرم کی، منظورو بعضی‌دن نمنه‌دیر. بو سانیستا چیخاندان اینستان دا سیچدی ایچینه. هامی ائله بیر دانا سانیستا اسپری، اوندان آلازارت گیردی اینستایا. حبیب، اولده ها کی ایدین سلام وئر من. 53 ده یازسان گتیرمه‌ییم اوسته. چوخ کؤنه زیخلانمیش. ایسا، دیسا ووروب کی، اوسته اؤزون دئ دا. 5 ساعات اولاندا. 5 ساعات اولاندا، لا، سن چوخ سؤزسن، ها. عیسی. تبریزه گله‌جک ده، دئییب، اورادا دئییب، 5ده گله‌جم. گله‌جک 5 ساعات اولاندا، بیرینه لپ‌تاپ گتیریب، بیرینه نمنه گتیریب. ده گؤر بیر سنه ده بیر شئی گتیریک ده. ساده سؤزده بیر شئی گتیریک ده، 5 ساعات. 5 ساعات. هامییا بیر شئی قولو وئر. ساکتدن اوتوروب باخیر. او چوخ اؤزو سلام وئردی. اولده. سن اولده ایشی اویلادین، هه، باخ. بادا وئردین، هه، باخ، اولده اؤزووو. دئیه آدام او سگ بگیره، ولی جو نگیره. گیردین، جو توتدو بونا، بئله بودور. ولی سن گئت جو توتمایاسان، چون چوخ دوران سورموسن. اول ائو صاحیبینه سلام وئر، سونرا قوناغا. گیردین سن قوناغا سلام وئردین. ائو صاحیبین تحویل آلمادین. من ایندی گیرم سنین شخصی لایوینا، سنین ویون اولا 5K، من اول سنه سلام وئریم، چون سن لایو قوزاسان، نه گلن. گتیرمرم، 50 سئیدی، من چوخ کؤنه‌سن. تانیمایان منی تانیسین. نظراتی باسدیم. قارداشیم، فالو ائله‌مه‌سن، کامنت یازاماسان، نظرلر آچیقدیرلار. سن فالو ائله‌مه‌ییبسن. فالو ائله‌مه‌سن، کامنت یازاماسان. منیم اخلاقیمی تانییاسان گرک. منیم بیر دنه رگ خوابیم واردی. او گرک بیله‌سن، باها طیفه‌دیر. سن بئله‌سی چکدین. من دوز یولونادیر رگ خوابیم. سلام، ساغلیق، کئفی. نه‌سن، ساغلیق. ساغلیق، سئودا یوخدور. آرزویاجان یوللادیم، زنگ ووردو. یوخ ایدیک.